ሻሎም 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 ቤተሰብ እግዚአብሔር አምላክ ሰላም ጸጋ ምሕረት ናይ ክርስቶስ ምስ ኩልኩም አና አኹም ሰላሕ ዲን ካብን ክርስቶስ ዝገልጽ ትውልዲ ዓለም ለኻዊ ቤተክርስቲያን ስቶክሆልም ስዊድን እዚ ናይ መዓልቲ ቃል ድብል ፕሮግራምና ንጎ ሰዓት 5 ናይ ንጎ ወርድዩ ኩልኩም አብዝናትና ቻነል አቲኩም ተዳ ሰብስክራይብ ጌርኩም ንጎ መጽኩም ሎም ድማ ነዚ መዓልቲ ዝኸውን ናይ ህይወት ቃል ናይ ብርሃን ቃል حابيرنا نكافلينا لو من نكافلو قال متصانانع منفس الله ابوشتنا دبليو متصانانع منفس الله ابوشتنا كابتا حدا غويتانا يسوع كريستوس زاتولنا تسفا اب ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ድማ ፍጻመ ዝረኸበ ስለቲ መጻናኒዒ ናባና ዝላኣኽ መንፈስ ቅዱስ እዩ መጽሐፍ ቅዱስ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 14 ጥቅስ 16 ከምዚ ይብል أنا خاء نبوك لمنعي نسدما نزل على مساحاتكم زنبر كال متصانانعي كهبكم إيو نتي منفس حقي علم زيت ريون زيت فلطون سلازخونات كتقبلو أي كونلان إيو نسخاتكم جنا مساحاتكم يحدر أباخاتكم كنبر مو تفلطو إيخم زغرمي غويتانا يسوع كريستوس حدا قال اديو قدما مدر مخادو كال مصانانعي كلكلكمي اتا كال اتبل قال افتناي غريخ አሎስ ያትብል ስለዚህ ካል ክብል ኮላ አሎስ ማለት ካል ኮይኑ ግን ተማሳሳሊ ማለት እዩ ስለዚህ ካል ኮይኑ ግን ልክዕኩም ተማሳሳሊ ክልእከልኩም ኢሉ ኢየሱስ ንዘልዓለም ጎይታ እዩ ስለዚህ እዚ መንፈስ እዚ ኢየሱስ ክርስቶስ ስልዩ ክዛረብ ኮሎ መጻናንዒ ኢሉ ክብርና አምላኽ ይኹን ሪኹም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናውሽጥና ዝላኣኾ አውሽጥና ዝነብር መጻናንዒ መንፈስ አለና እዚ መንፈስ እዚ ንህይወትና ከገልግል ምሳና አሎ እዚ መንፈስ እዚ ንጥቅምና አውሽጥና አሎ ሪኹም እዚ አውሽጥና ዘሎ መንፈስ ቅዱስ ናቱ አገልግሎታት ክንፈልጦ እንተዳ ጀሚርና ካብኡ ንረብሖም ረብሓታት ካብኡ ንጥቆሞ ጥቅምታት ክንፈልጦ እንተዳ ጀሚርና በሐቂ አብ ዕረፍቲ ክንነብር ክንማላለስ ንኽእሊና ሎሚ ስለዛ መጻናንዒ ትብል ክነግረኩም እዛ መጻናንዒ ትብል ጥራሕ ሓፍትና እንግሊሽ 4-5 ዝኸውን ትርጉም ኣለዋ ስለዚህ ካብታ ሓደ ናይቲ መጻናንዒ ዝብል ትርጉሙ ሓደ አማኻሪ ማለት እዩ ካልኣይ ሓጋዚ ሳልሳይ ድማ ስሌና ዝጽሊ ራብዓይ አበርታዕ እዩ ሓሙሻይ ድማ ኩሉ ግዜ ምእንታና ቁርብ ስታንድ ባይ ድኾነ ማለት እዩ ስለዚህ መንፈስ ቅዱስ መጻናንዒ ክብሎ ኮሎ ናይ ህይወትና አማኻሪ እዩ ማለት እዩ ሪኹም ኣሕዋት ኣብ ህይወት አማኻሪ ብጣዕሚ ዘድልየካ ብፍላይ ቀዲሙካ ዝሓለፈ እስኻ ዘይራእካዮ ዝረኣየ አማኻሪ እንድሕር ኣለካ ብዙሕ ነገር ክትጥቀም ትኽእል ኢኻ ምኽንያቱ ካብታ ሓደ አማኻሪ ኣብ ህይወትና እንታይ ይገብር ተዳኢልኩምኒ ንሱ ብዝሪኦም መልክዕ ነገራት ክትሪኦም ናይ ምርኣይ ዓቕምኻ ከም ድውስኽ ይገብሮ ሪኹም መንፈስ ቅዱስ ነገራት እሱ ብዝሪኦም መልክዕ ንኽንሪኦም ናፍቲ እሱ ዝሪኤሉ ስፍራ ንኽንዲብ ኣፍቲ እሱ ዝሪኤሉ ስፍራ ኮይና ንኽንርኢ ምኽሩ ይለቀልና እሞ በቲ ናቱ ምኽሩ ጌርና ነቶም ጉዳያት ከምቲ ንሕና ዝሪኦናዮ ንላዕሊ ሓሊፍና እሱ ብዝረኣዮ መልክዕ ክንሪኦም ንጅምር ኢየሱስ ንዘለዓለም ጎይታ እዩ ካልእ አማኻሪ ኣብ ህይወትና እንታይ ጥቕሚ ኣለዎ እንድሕር ኢልኩምኒ ንነገራት መንፈስ ቅዱስ ከማኽረና ኮሎ ናይ ምርዳዕ ዓቕምና ናይ ምስትዋል ዓቕምና ይውስኽ ምኽንያቱ አማኻሪ ከማኽረካ ኮሎ ንነገራት ካብቲ ስኻ ዝተረዳእካዮም ንላዕሊ ሓሊፍካ ክትርድኦም ምስትዋል ይደጋፍለካ ምኽንያቱ ኣብ ምኽሪ ምስትዋል ስለ ዘሎ ስለዚ መንፈስ ቅዱስ ንነገራት ካብቲ ንሕና ንርድኦም ንላዕሊ ብዕምቀት ክንርድኦም ምስትዋልና ዝኸፍት መንፈስ እዩ ንምንታይ ተተባሃለ እግዚአብሔር አምላኽ بمنفسو እናተመኸርና ልዕል ዝበለን ድበለጸና ኤክሰለንስ ላይፍ ክንነብር ፈቃዱ ስለዝኾነ እዩ እቲ ካልእ ድማ ሓጋዚ ማለት እዩ ሪኹም መንፈስ ቅዱስ ኩሉ ግዜ ኣብ ህይወትና ንሓገዝና ምሳና እዩ መንፈስ ቅዱስ ኩሉ ግዜ ኣብ ህይወትና ንሓገዝና ምሳና እዩ መጽሐፍ ቅዱስ ኣብ ኢሳይያስ ከም ዝብል ቃል ኣሎ ኢየሱስ ክርስቶስ ንዘለዓለም ጎይታ እዩ ትንቢት ኢሳይያስ ምዕራፍ 41 ትንቢት ኢሳይያስ ምዕራፍ 41 ካብ ጥቕስ 10 ምሳኻ እሞ ኣይትፍራሕ ኣነ ኣምላኽካ እሞ ኣይትሸበር ከበርትዐካ ክረድአካ ብየማነይቲ ኢድ ጽድቀይ እውን ክደግፈካ እየ እነሆ እቶም ኣባኻ ዝንድሩ
كلهم كنورون كحفرون إيوم متصاررتها دما كم زي نبورو كهونون كتقفون إيوم أنا نيمانيتي إدكا سحس أي تفرح كدقفك كايزبل إجابير أملاح كايمو نتوم زوادا دورها كتدل يوم أي كترخبو من كائخا اتوم زواغوها دما كنتون كم جل زي نبورون كهونو إيوم أنت حسخا يعقوب أتوما بإسرائيل أتوم سب إسرائيل أنا زدقفك أي تفرح تبجاوي خادمة نا إسرائيل قدوس يبل إجابير ريخم نسرائيل حد نجاريلو إجابير نياقوب حد نجاريلو أنا تبجيكم يمو كل جزين حاجزكم مساكم يسلز أي تفرحيلو لوم بزتفعل عليه مجد أبيوتكم تحالف قتلوا تقوليهم رداء حجاز زد ليكم كنات حاجات يمكم كون خيليو دسي بالكم بزت لكم عينة من جدي كحجزكم كردكم زخيل منفس قدوس مساهم الله سلز نزع وشتكم زلوا حجازكم رداءكم نحو إمانوا مو ناتو حجز بفتنة أبيوتكم كتريوا كجمهوريهم نيمان كونا نتسجام أي ترأيو نوشتكم جنا رأيو مخنياتو أتمنفس أبزت لكم مساعد كحجزكم he is ready مصحف قدوس كزهرب كلهم يزبل مزمور داوود 120 حدن أعنتينا بخران العلال له رديئتي كابيز متصنيلو رديئتي كابت سماين مدرن زجبرة إجزابير يزمت النيلو ريخو محوات رديئتنا كابت سماين مدرن زجبرة أوشتنا دما زنبر زلو متصنانيعي منفس قدس كابو يزمت النا سلازي نعخز خون رديئت نعخز خون حجز الدليل كالوت منفس مو إمنو نعوت أمت أقل وخانا أقبرو السدما نزل لها يخونتات زخون حجزو كلك ألكا خلو أبيوتكا كتريخا يحجز راح يكونن منفس قدس حجزت راح يكونن أبرتعيخا يسوس نزل عالم قويتايو أبرتعيو مالت منفس قدوس أبهيوت ننجرات كاب حيلخا أوتيو بحيلو كم تنبرو ميز قبركا حيلي زخونكا سلازو كواي داويد كزارو كله خمزيلو تزاريبو له مزمور داويد معرف عسران شوعاتن كم زبل إجزابير برهانين مدحانين إيو كم من دعيز فرح إجزابير حيلي هيوتي كم من دعيز بدريهم إجزابير نا هيوتي حيلي إلو لكا منفس قدوس مسانا زولو نا هيوتنا حيلو خوينو بناتو حيلن هيوت كنبراس لزدليو نسو متصاناني عخاي مالت نسو حيل خاي نسو أبرتعي خاي مالديو سلازو كواي مصحف قدوس بحيلكم برتعو دايكونس بقويتان بتصنعات حيلون برتعو يزبل سلازي نزتفعل عليه عينت أبيوتكم دقاتمكم عقم سيئنا حيل سيئنا تبلون تدع اللهكم كونكم دسي والكم اسوكم عقم سيئنكم كتكونوا تقوليهم اتا اوشتكم زولو منفسكن عقمي سأنا نمو نسو عقمكم نسو حيلكم كوينو كساقروكم يو كابو قتيلو دما منفس قدوس سلينا زسل منفسيو بأنا جيرو بزوح نقر سلينا منفس قدوس يرد النائي بسولوت مخنياتو اتمنفس سلينا نتقمنان مسانا سلو زولو كبرني اجزابير أملاخيكم ناي مچرشا ግን መንፈስ ቅዱስ መጻናኒዒ ማለት አፍትና እንግሊሽ ከይል ኮሎ ስታንድ ባይ ይጋይሉ በኋላ አዘራርባ ኩሉ ጊዜ መንፈስ ቅዱስ አብዘድ ለካ ሰዓት ነዓኻ ቁሩብ ስታንድ ባይ ስለዚህ መጽሐፍ ቅዱስ በጸበባ ንሱ ፍጡን ረዲኤትና ኢልዎ በጸበባ ፍጡን ረዲኤትና እዩ ንምንታይ ምክንያቱ እቲ መንፈስ ኩሉ ጊዜ ንጠቅመና ቁሩብ قربيو سلازي دسي بلكي كمان دمنا لعلف فتينو نهيوت كدو زبل نعاخ خبل ستاند باي دخونا منفس نعاخ دلو نعاخ قرب زخونا منفس عليكي إذا منفس زي متعناني عخيو بقود ما أبهيوت أي كتكسرني خي برديئتو أبهيوت تسأبلل كتب لي خي اجزابير أملاخ يبارخكم كمزيلكم مساي حبيركم تسأليو اجزابير أبو سلا أبايز حدره مساي حدا زخونه منفس قدوس يمسجنكا الله كل جزء نعي قرب زخونه نحيلي نمبرتع عقم زخونني منفس أوشت أي سلزنبركا بمتصننعو أبهيوت سلزنبر يمسجنكا الله كبرو خلو سلت أباي زلو متصنانع منفس يمسجنكا الله آمين እግዚአብሔር አምላክ ይባርክኩም ንጎይታና ኢየሱስ ክርስቶስ አብይወትኩም ወሲንኩም ደይ ተቀበልኩም ታማዓልት ምድሓን ሎሚያ ሎም ወሲንኩም ተቀበልዎ ኢየሱስ የድሌካዩ ስለዚህ እቶም ንጎይታ ተቀበልዎ ዝወሰንኩም ከምዚልኩም ምሳይ ጸልዩ እግዚአብሔር አቦ ስለወድኻ ኢየሱስ ክርስቶስ የመስግነካልሁ ያአምናልሁ ኢየሱስ ምእንተ ኃጢአተይ ከም እተሰቅለ ዕዳ ኃጢአተይ ከም ዝኸፈሎ ምእንታይ ከም ዝሞተ
بسالسيت معالتي أبوخا موتات كمزتن سؤو يأمن الله نقويتانا يسوس كريستوس بمأماني كابزا ساعات ولود أملاخ كوين الله آمين إذا تقولوا زوج اللهم أملاخ باركم بزب تحت زولو جيركم كونتاكت قبورنا شالوم